كما راكم تشوفوا هنايا دو كونديت ici aussi deux conduites et donc la première phase vous avez un traitement qu'on appelle un traitement anaérobique c'est un terme d'un monsieur scientifique mais en réalité خممنا قلنا هذا منا هذه لابونت كامله هالسورة اميناجي ما تقعدش هكذا اميناجي كيف فوالا صح شكون اللي يقول لي انك راح تاميناجي راك عارف راح يميناجي على بالي كيف واش راح يدير هنايا نحينا هذه لابوب لا ديشارج هذه نحيناها دوك يدير ديزاتالي يدير تروا وكاسكاد تما تروا حتى لهيه منا يدير باساج كاينه بتيت بلاج هنا فيها لي روشي يمكن لي روشي هذوك pour stabilisation dès qu'ils étaient redémarrés blessés pas blessés pas blessés pas blessés pas ou deuxième avec mille qui fait qui fait mille voix qui a carreau برعاية شركة بروتيليس لمواد التجميل بروتيليس الجمال للكل زاير تيوب أول قناة إلكترونية في الجزائر